للمزيد من العطاء يرجى الاشتراك بالقناة وتفعيل زر الجرس. لو سبور الرياضة الجزء الثاني. سنتعلم في هذا الدرس أسماء الرياضات الجماعية والفردية بالإضافة إلى أسماء الشخصيات الرياضية، كما سنذكر في نهاية الدرس الأفعال الأكثر استخداما مع الألعاب الرياضية. كما يمكنكم ترك أي سؤال متعلق بالدرس ضمن التعليقات وذلك للإجابة عليه. نبدأ مع أسماء الرياضات الجماعية. لسبور كولكتيف. لسبور كولكتيف. لو فوتبول. لو فوتبول كرة القدم. لو باسكتبول. لو باسكتبول كرة السلة. لو فوليبول. لو فوليبول كرة الطائرة. لانديبول. لانديبول كرة اليد. لو فوتبول أمريكان. لو فوتبول أمريكان كرة القدم الأمريكية. لو بيسبول. لو بيسبول كرة القاعدة. لو هوكي. لو هوكي الهوكي. لو بولو. لو بولو لعبة الهوكي على الأحصنة. لو فوتبول دو بلاج. لو فوتبول دو بلاج كرة القدم الشاطئية، أو ممكن أن نسميها بهذا الاسم لو بيتش سوكر. لو بيتش سوكر. لو بيتش فولي. لو بيتش فولي كرة الطائرة الشاطئية. لو ووتر بولو. لو ووتر بولو كرة الماء. سنتعلم الآن أسماء الرياضات الفردية. Les sports individuels. Les sports individuels. L'athlétisme. L'athlétisme ألعاب القوى. Les acrobaties. Les acrobaties الألعاب البهلوانية. Le tennis. Le tennis كرة المضرب. Le tennis de table. Le ping-pong. Le tennis de table. Le ping-pong كرة الطاولة. Le badminton. Le badminton تنس الريشة. Le golf. Le golf لعبة الجولف. Le billard. Le billard البلياردو. La boxe. La boxe الملاكمة. Le karaté. Le karaté الكاراتيه. Le judo. Le judo الجيدو. Le taekwondo. Le taekwondo التايكوندو. La lutte libre. La lutte libre المصارعة الحرة. L'haltérophilie. L'haltérophilie رفع الأثقال. La musculation. La musculation كمال الأجسام. La course. La course السباق. La course automobile. La course automobile سباق السيارات. La course des chevaux. La course des chevaux سباق الأحصنة. Le jogging. Le jogging لعبة الركض. Le marathon. Le marathon الماراثون. Le cyclisme. Le cyclisme سباق الدراجات. L'équitation. L'équitation الفروسية أي ركوب الخيل. L'escrime. L'escrime لعبة المبارزة بالسيف. Le tir à l'arc.
le tir à l'arc رماية السهام. la natation la natation السباحة. la voile رياضة الإبحار. l'aviron رياضة التجديف. le snowboard التزلج على الجليد. la luge رياضة التزحلق على الجليد. le ski acrobatique التزلج الحر. le tir sportif لعبة الرماية الرياضية. l'escalade رياضة تسلق الجبال. la chasse رياضة صيد الطيور. سنتعلم الآن أسماء الشخصيات الرياضية. une équipe فريق أو منتخب. un commentateur sportif معلق رياضي. un arbitre sportif حكم رياضي. un joueur لاعب. une joueuse لاعبة. un footballeur لاعب كرة قدم. une footballeuse لاعبة كرة قدم. un basketteur لاعب كرة سلة. une basketteuse لاعبة كرة سلة. un handballeur لاعب كرة يد. une handballeuse لاعبة كرة يد. un golfeur لاعب الجولف. une golfeuse لاعبة الجولف. un volleyeur لاعب كرة طائرة. une volleyeuse لاعبة كرة طائرة. un attaquant مهاجم. un défendeur مدافع. un buteur هداف. un gardien de but حارس مرمى. un adversaire خصم. un supporter مشجع. un entraîneur مدرب. une entraîneuse مدربة. un stagiaire متدرب. une stagiaire متدربة. un débutant مبتدئ. une débutante مبتدئة. un champion بطل. une championne بطلة. un boxeur ملاكم. une boxeuse ملاكمة. un nageur سباح. une nageuse سباحة.
un cavalier. Un cavalier. فارس. Une cavalière. Une cavalière. فارسة. Un athlète. Un athlète. لاعب ألعاب قوى. Une athlète. Une athlète. لاعبة ألعاب قوى. Un coureur. Un coureur. غداء. Une coureuse. Une coureuse. غداء. Un cycliste. Un cycliste. راكب دراجة. Une cycliste. Une cycliste. راكبة دراجة. سنتعلم الآن أهم الأفعال المستخدمة مع الألعاب الرياضية. faire. faire. يأتي بمعنى يفعل أو يمارس، ويأتي بعده حروف الجر التالية، وذلك تبعا لنوع اللعبة. يتبع verb faire حرف الجر du، والتي تستخدم قبل اسم اللعبة المفرد المذكر. وإذا كان اسم اللعبة مفردا مؤنث نستخدم حرف الجر de la. أما قبل الألعاب المفرد سواء المذكر أو المؤنث بشرط أن تكون اسم اللعبة مبدوءة بحرف متحرك نستخدم de l apostrophe. أما حرف الجر de فيستخدم قبل أسماء الألعاب الجمع سواء كانت مذكر أم مؤنث. أمثلة للتوضيح: Je fais du judo. Je fais du judo. أمارس الجودو. نلاحظ أن كلمة جودو مفرد مذكر، لذلك استخدمنا حرف الجر du. On fait de la natation. On fait de la natation. نحن نسبح. نلاحظ أن كلمة سباحة natation مفرد مؤنث، لذلك استخدمنا حرف الجر de la. Nous faisons de l'équitation. Nous faisons de l'équitation. نذهب لركوب الخيل. نلاحظ أن كلمة ركوب الخيل équitation مبدوءة بحرف متحرك، لذلك استخدمنا حرف الجر de l apostrophe. Je ne fais pas des jeux vidéo. Je ne fais pas des jeux vidéo. أنا لا ألعب ألعاب الفيديو. نلاحظ أن جو فيديو ألعاب الفيديو وهي كلمة جمع، لذلك استخدمنا حرف الجر de. فعل jouer. jouer يأتي بمعنى يلعب، ويأتي بعده حروف الجر التالية، وذلك تبعا لنوعية اللعبة. نستخدم حرف الجر قبل اسم اللعبة المفرد المذكر e، ونستخدم قبل اسم اللعبة المفرد المؤنث ala. أما al apostrophe فهي تستخدم قبل الألعاب المفردة سواء المذكرة أم المؤنثة بشرط أن تكون اسم اللعبة مبدوءة بحرف متحرك. أما حرف الجر e المنتهي ب x التي لا تلفظ فهي تستخدم قبل أسماء الألعاب الجمع سواء كانت مذكرة أم مؤنثة. أمثلة للتوضيح: هنا لن نقوم بشرح القاعدة لأنها شرحت في الأمثال السابقة، لكن سنذكر فقط الجمل وترجمتها. Je joue au badminton. Je joue au badminton. ألعب كرة الريشة. Je joue à la pétanque. Je joue à la pétanque. ألعب الكرة الحديدية. Je joue aux échecs. Je joue aux échecs. أنا ألعب الشطرنج. Je joue aux jeux vidéo. Je joue aux jeux vidéo. ألعب ألعاب الفيديو. ملاحظة: مع الآلات الموسيقية نستخدم الفعل jouer بمعنى أعزف على أو ألعب على. مثال:
جوجو دو لا كيتار. أنا أعزف الكيتار. جوجو دو لا جيتار.